السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا ملک امیر چلتا پھرتا گڈولا دے نال حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ۔ جی دوستو، اڄ ساݙے بہت ہی پیارے بھتریجے ملک اظہر علی کھوکھر دا نکاح ہئی۔ اے اساں مسجد گلزار مدینہ دے وچ آئے ٻیٹھے ہیں۔ اے رسم نکاح شروع تھی۔ اے سارے شہر دے نوجوان، ماشاءاللہ، اللہ پاک انہاں دی حیاتی کرے سئیں۔ ماشاءاللہ، اے سارے نوجوان سارے جتنے ہیں، سارے جناب نکاح دے وچ شامل تھئے ٻیٹھے ہیں، بڑے خوش ٻیٹھے ہیں۔ اللہ پاک ہر مومن مسلمان کوں خوشیاں نصیب فرماوے۔ ملک ذوالفقار کھوکھر، ملک فیصل ساݙا بھتریجا، ماشاءاللہ، اے سارے دوست احباب آئن رسم نکاح دے وچ۔ اللہ پاک ہر مسلمان کوں خوشی نصیب فرماوے۔ اللہ پاک ساݙے بھتریجے ملک اظہر علی کھوکھر کوں خوشیاں نصیب فرماوے۔ ساݙیاں دعاواں انہاں دے نال ہن۔ اساں تاں ہݨ انہاں کوں دعاواں کر سڳدے ہیں۔ اساں تاں بزرگاں چ آ ڳئے ہیں نا، اے سارے بچے۔ تے اللہ پاک ہر مسلمان کوں اپݨے فرض نبھاوݨ دی توفیق عطا فرماوے۔ اے ہک فرض ہے۔ اس فرض دی ادائیگی انتہائی ضروری ہے دوستو۔ ماشاءاللہ، بالکل سادگی دے نال نکاح پورا تھئے، مسجد وچ نکاح دی رسم ادا تھیندی پئی ہے سئیں۔ اے سارے ماشاءاللہ ساݙے قاری صاحب ہن، ملک عطا محمد صاحب، اے نکاح پڑھیندے پئن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک خوشیاں نصیب فرماوے سئیں۔ ماشاءاللہ۔ اے انہاں دے چاچے، مامے، سارے رشتہ دار اڄ خوش ہن۔ سارے رشتہ دار اڄ اپݨے بھتریجے دیاں، بھݨیجے دیاں، بھرا دیاں خوشیاں دے وچ شامل تھیندے پئن۔ تے دعا کرو دوستو، اللہ پاک ہر مسلمان کوں خوشیاں نصیب فرماوے۔ اے سامݨے ساݙے مشہور گڈولا دے ٹک ٹاکر ملک سیم رضا ٻیٹھن، اے ملک آسن ٻیٹھا ہے، اے جناب عالی حاجی صاحب ہوݨی ٻیٹھن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے یار۔ اللہ پاک انہاں کوں خوشیاں نصیب فرماوے۔ ساݙے کول دوستو، ہݨ مسجد دے وچ نکاح پاتا ویندا ہے۔ اللہ دے گھر دے وچ ٻہہ کے جیڑھے سارے دوست دعا منگدن خوشیاں دی، تے اللہ پاک دے گھراں دے وچ وی اے رسم ادا تھیوݨی چاہیدی، حقیقت آلی ڳالھ ہے۔ جیویں مسجد دے وچ پرسکون ماحول ہوندا ہے، کیا بات ہے۔ مسجد وچ ٻہہ کے سارے دعا منگدن، قاری صاحب ہوݨی دعا منگدن۔ ہݨ پہلے نماز پڑھی سے عصر دی، اس توں بعد نکاح توں بعد اے وت نکاح شروع تھئے، نکاح پڑھیندا پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سارے دوست احباب، ملک احمد علی، خالد سہو، سارے دوست جیڑھا ہے شرکت وچ ٻیٹھن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ پاک انہاں کوں خوشیاں نصیب فرماوے تے اللہ پاک ہر مسلمان کوں اے فرض نبھاوݨ دی توفیق عطا فرماوے۔ دوستو، نکاح کوں آسان کرو، جتنا آسان تھی ویسی اتنا بہتر ہے۔ ٻچہ ٻچی جس ٹائم جوان تھیون دوستو، انہاں دا نکاح فرض تھی ویندا ماء پیو اتے، انہاں دا نکاح لازمی، لازمی انہاں دی شادی کر ݙیو۔ جس ٹائم بالغ تھیون ٻچے، انہاں دیاں شادیاں کر ݙیو۔ جی دوستو، ماشاءاللہ میکوں بڑی اے خوشی ہے کہ ملک عاطف ݙیکھݨے دا نکاح مسجد دے وچ ہے، اے نکاح مسجد دے وچ تھیندا پئے۔ اللہ دے گھر دے وچ ٻہہ کے جیڑھا کم کیتا ونڄے، اللہ پاک اس کم دے وچ برکت پیندا ہے، لازمی پیندا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی دوستو، تساں وی دعا کرو کہ اللہ پاک انہاں کوں خوشیاں نصیب فرماوے۔ آمین ثم آمین۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی دوستو، کوئی بندے پچھوں میوزک لا ݙیندن، کوئی کیویں لا ݙیندن، کوئی کیویں لا ݙیندن۔ جیڑھا نکاح ہوندا ہے، جیڑھا اللہ پاک دے گھر دے وچ تھیندا پیا ہوندا ہے، تاں اوندے وچ مناسب نہیں لڳدا کہ بندہ کوئی میوزک چلاوے یا کجھ چلاوے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، دعا منگدے پئن سئیں سارے۔ ہݨ نکاح تھی ڳئے، اے ہݨ سارے دعا منگدے پئن۔ اللہ پاک انہاں کوں خوشیاں نصیب فرماوے۔ اے سارے بھرا دعا منگدے پئن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ آمین، آمین، آمین۔ ثم آمین۔ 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 قاری عطا محمد صاحب دعا منگیندے پئن۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ نورا صاحب ساݙے بیٹھے کھوکھر صاحب۔ ماشاءاللہ۔ اے انہاں دے چاچو ہن۔ ماشاءاللہ۔ قاری عطا محمد صاحب، خطیب جامع مسجد دے۔ اے ملک بہادر حسین صاحب۔ ماشاءاللہ۔ ساری ویڈیو بݨاوے چا۔ آؤ۔ مبارکباد ݙیندا پئے ملک عاصم، میرے کزن ہن۔ ماشاءاللہ۔ اڄ میرے کزن سئیں۔ ماشاءاللہ۔ ماسٹر عبدالرحمان۔ ماشاءاللہ۔ شہزادہ حسین۔ ٹھیک۔ ماشاءاللہ۔ بڑی خوشی تھئی ہے۔ بہت سارے شہر والے، سارے استاد، ماسٹر غلام حسین صاحب، پرندے پڑھدے۔ ماشاءاللہ۔ بڑا مزہ آیا۔ اللہ پاک سارے اللہ پاک ہر مسلمان۔ استاد میں مہر بڑے سی ویڈیو دینا نا۔ انشاءاللہ شادی تو ختم۔ بڑا زبردست ماحول ہے، پیار محبت کرݨ والا ماحول ہے۔ ماشاءاللہ، دولہا دے والد صاحب ہن، شہباز صاحب، شہباز۔ دولہا دے والد ہن۔ ماشاءاللہ۔ عاشق ڈاہر صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے یار۔ ماسٹر غلام حسین صاحب ساݙے جیڑھے ٹیچر ہن، پرائمری پڑھدے رہے۔ ماشاءاللہ، بہت ہی لائق ٹیچر ہن۔ اللہ پاک انہاں کوں صحت عطا فرماوے۔ ماشاءاللہ۔ بیٹا مبارک ہووے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے انہاں دے انکل دولہے صاحب دے، سجاد صاحب۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چاچے چمدے ودن دولہے صاحب کوں۔ بیٹا ہے نا انہاں دا۔ ماشاءاللہ۔ میں نوکری۔ اللہ پاک خوشیاں نصیب کرے۔ ملک شہباز دا بیٹا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہک تاں لائٹ کونی دوستو، اندر مزہ نہیں آیا صحیح، کیونکہ لائٹ ہے ہی کونا، یو پی ایس۔ کوئی رزلٹ کمی بیشی دوستو، معذرت خواہ ہاں، کیونکہ لائٹ کونا۔ کوشش کیتی ہے کہ موبائل والی لائٹ تے گزارا کراں۔ بہرحال ماشاءاللہ ٹھیک بݨ ڳئی ہے۔ سارے یار دوست ملدے پئے، مبارکباد ݙیندے پئے سارے یار دوست۔ تے جیڑھے بیٹھے جنہاں دی اے شادیاں نہیں تھیاں، اساں دعا منگنے اللہ پاک انہاں کوں وی خوشیاں انہاں کوں وی نصیب فرمائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساری تصویر گھنسے۔ ہاں۔ اے ساری مسجد ہے۔ اے اساں مسجد دی۔ مہربانی، مہربانی۔ اساں نکاح دا پروگرام رکھا ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ دوستو، ماشاءاللہ۔ دعا کرو دوستو، اللہ پاک انہاں کوں خوشیاں نصیب فرماوے۔ ساݙی تو دعا ہے۔ ماشاءاللہ۔ جیڑھے جیڑھے اللہ پاک کوں دعا کرݨے، انہاں دے نکاح جلدی جلدی تھیوݨ، انہاں دی شادی جلدی جلدی تھیوݨ۔ باقی انہاں دی خوشیاں انہاں کوں نصیب فرمائے۔ ماشاءاللہ، بہت ہی شہزادہ یار، بہت پیارا شہزادہ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت پیارا شہزادہ ہے۔ اللہ پاک انہاں دی حیاتی کرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوکے دوستو، اللہ حافظ۔